السلام عليكم ورحمة الله وبركاته. أيها الإخوة الكرام، نبدأ من اليوم تفسير آيات القرآن الحكيم آية آية، فنبدأ بذلك القول الذي نبدأ به تلاوة القرآن الكريم، وذلك القول هو أعوذ بالله من الشيطان الرجيم. وأولا نعرف ما هي حقيقة هذا القول. قد قال الله تبارك وتعالى: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. فامتثالا لهذا القول نستعيذ بالله من الشيطان الرجيم قبل قراءة القرآن الكريم. فالاستعاذة من تعليمات الله تعالى للنبي صلى الله عليه وسلم، كما جاء عن ابن عباس رضي الله عنهما أن أول ما نزل جبريل عن النبي صلى الله عليه وسلم علمه الاستعاذة، فأمره أن يتعوذ بالله دون خلقه. وقد قيل أنه كان فرضا على النبي صلى الله عليه وسلم وحده، ثم نحن أمة النبي صلى الله عليه وسلم نتأسى بنبينا عليه الصلاة والسلام. وأجمع العلماء على أن قول القارئ أعوذ بالله من الشيطان الرجيم ليس بآية من كتاب الله، فأما النطق بهذه الجملة على سبيل الالتزام في كل قراءة في غير الصلاة فهو أمر مستحسن. وأما التعوذ في الصلاة فاختلف فيه العلماء، منهم من لا يتعوذون في الصلاة المفروضة مثل الإمام مالك رحمه الله، ولا يرى التعوذ في الصلاة المفروضة ويراه في قيام رمضان، لأنه عنده لم يحفظ عن النبي صلى الله عليه وسلم أنه تعوذ في صلاته. ومن العلماء والأئمة الكرام من يتعوذون في الصلاة المفروضة، يمتثلون أمر الله بالاستعاذة على العموم في كل قراءة. وفيهم قسمان: قسم هم يتعوذون في الصلاة ولكن في الركعة الأولى فقط، ومن هؤلاء العلماء والأئمة إمامنا الأعظم أبو حنيفة رحمه الله والإمام الشافعي رحمه الله. جرى هذان الإمامان الجليلان أن قراءة الصلاة كلها قراءة واحدة، أي قراءة الصلاة كلها قراءة واحدة أو كقراءة واحدة. والآخرون من المتعوذين في الصلاة المفروضة منهم من يتعوذون في الصلاة في كل ركعة، مثل الإمام ابن السيرين والإبراهيم النخعي، وهنالك قوم يتعوذون في الصلاة في كل ركعة. هذا عن حقيقة الاستعاذة وحكم الاستعاذة. وأما لفظ الاستعاذة نجد بهذا الصدد أي مباحث كثيرة عند المفسرين، والملخص الذي عليه جمهور الناس هو أعوذ بالله من الشيطان الرجيم، ولكن جاءت هنالك صيغ مختلفة، ومنها أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وأعوذ بالله العظيم من الشيطان الرجيم، وأعوذ بالله المجيد من الشيطان المريد. وفي هذا الأخير القول الأخير يقول ابن عطية رحمه الله صاحب المحرر الوجيز
यकूल व नहव हाज़ा मिम्मा ला अक़ूलु फ़ीही निअमतिल बिदअतु व ला अक़ूलु इन्नहु ला यजूज़। व अम्मा मअनल इस्तिआज़ा अल इस्तिजारा व तहय्युज़ इला शै अला मअनल इम्तिनाअ बिही मिनल मकरूह। इस्तिजारा व तहय्युज़ इला शै अला मअनल इम्तिनाअ बिही मिनल मकरूह। अम्मा शैतान फ़फ़ी कलामिल अरब कुल्लु मुतमर्रिदिन मिनल जिन्न वल इंसि वद्दवाब व कुल्लि शै। व इन्नमा सुम्मियल मुतमर्रिदु मिन कुल्लि शैइन शैतानन लिमुफ़ारक़ति अख़लाक़िही व अफ़आलिही अख़लाक़ अस्साइरि जिन्सिही व अफ़आलिही व बुअदिही मिनल ख़ैर। व शैतान मअनाहु अल-लुग़वी कसीरुल बुअद। व रजीम फ़ईलुन बिमअना मफ़ऊल मिस्ल क़तील व जरीह व नहवी। व मअनाहु फ़र्रजीम मअनाहु अन्न अश-शैतान रुजिम व अम्मा अस्लु रज्म फ़हुवा अर्रम्ज बिक़ौलिन काना औ बिफ़िअलिन। फ़श्शैतानु रजीमुन बिअन्नहु रुजिम बिल्लअना वल मक़त व अदमिर रहमा फ़सारा अल मलऊन अल मशतूम। फ़कुल्लु मशतूमिन बिक़ौलिन रदीइन औ सब्बिन फ़हुवा मरजूम। वक़द यजूज़ु अन यकून क़ील लिश्शैतानि रजीम बिअन्नल्लाह जल्ल सनाउहु तरदहु मिन समावातिहि व रजमहु बिश्शुहबि सवाक़िब। फ़ल-माना अल-हासिल अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम व मअनाहु अस्तजीरु बिल्लाह दूना गैरिही मिन साइरि खल्क़िही मिनश्शैतानि अन यदुर्रनी फ़ी दीनी औ यसुद्दनी अन हक़्क़िन यल्ज़मुनी लिरब्बी। व फ़िल ख़िताम नदअुल्लाह तबारक व तआला अन युवफ़्फ़िक़ना लिकुल्लि ख़ैर व लिल इम्तिसालि बिकुल्लि मा जाअ बिही अन्नबियुल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम। व आख़िरु दाअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।